فاليوم نحن جمعنا في هذا الفصل كي نتكلم على عناوين المختلفة. فهناك ثلاثة طلاب الذين يريدون أن يكلموا على موضوع، وموضوعهم على حدة. ونحن نبدأ حفلنا أو فصلنا من الأخ شعيب، وهو يتكلم عن والده، وهو يبين ما هو تعلقه مع والده. تعال نسمع كلام الأخ شعيب. نعم أخي شعيب، ابدأ. نعم. آواز آ رہی ہے نا میری؟ نعم. خطب عن أبي. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الوالد وسط أبواب الجنة فاضي ذلك الباب أو افتضه. أبي هو النور الذي يضيء درب حياتي. كان أبي يأمل. ما أسمع أو ما أسمع كلامك الآن. اچھا آواز نہیں آ رہی سر؟ نعم الآن أستطيع السمع. كان أبي يأمل بجد شديد ليؤمن مستقبل عائلتنا. كان يوفر لنا جميع احتياجاتنا بدون تذمر. أبي رجلا صبور ويتحمل التحديات بسبب. كان يتحمل الصعاب بقوة عندما كنت صغيرا. يعلمني قيمة الصبر في مواجهة الحياة. كان يحكي لي قصصا مفيدة تحمل دروسا عظيمة. أبي يحب مساعدة الناس بقلب كريم وسخي. كان يزور جيراننا ليطمئن عليهم باستمرار. يتصدق بالمال للفقراء بسرية وإخلاص. يعلمني كيف أكون كريما مع الآخرين دائما. أبي يظهر احتراما عظيما لأمي في كل الأوقات. كان يساعدها في أعمال البيت بحب ورضا. يجعلون نضحك بدعاباته الممتعة والخفيفة. لكنه يكون جدا جدا في الأمور الهامة والحساسة. يحب أن نتعلم المعرفة لنكون ناجحين. كان يفخر بي كثيرا عندما كنت أنجح في صغري. يعلمني قيمة الصدق في كل تعاملاتي. يقول الوقت ثمين فلا تضيعه فيما لا ينفع. كان يأخذني إلى المسجد كل يوم جمعة. كان يأخذنا في رحلات عائلية ممتعة جدا. يحب أن يرى عائلته سعيدة
وممتسكة يعتذر إذا أخطأ بصدق وبدون تردد. هذا يعلمني كيف أكون متواضعا في حياتي. أبي يدعو لي بالنجاح والتوفيق كل يوم. يفرح جدا عندما يراني متميزا في عملي. أحب أبي حبا عميقا لا يمكن وصفه. أشكره على كل ما قدمه لي منذ صغري. الحمد لله الذي رزقني والدا رحيما ذا قلب طيب عظيم. كيف أنسى رحمته حيث لم يضربني قط رغم شقاوتي في صغري. أدعو الله أن يحفظ أبي وأمي ويطيل في أعمارهما. أسأل الله عز وجل أن يرحم والدي كل من يحضر هنا ويسمع هذا الكلام، وأن يغفر لهما وأن يدخلهما جنات النعيم. آمين. شكرا آمين يا رب لك على العالمين. استماعكم. أحسنت، بارك الله فيك. ما وجدت أي خطأ في كلامك، ولكن أريد أن أسألك بعض الأسئلة آه، على كلامك. السؤال الأول هو: أنت ذكرت في بداية الكلام بدون، وما فهمت اللفظ الذي استعملت بعده، جہاں آپ ذکر کر رہے تھے کہ عائلہ کے لیے کرتے ہیں سب بغیر بدونی. ما فهمت ذلك اللفظ الذي استعملت بعد بدون. هل وجدت ذلك؟ تذمر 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 ما معنى تذمر بالذات؟ سر اس کا معنی نا ہاں، یعنی کہ بنا کسی کمپلین کے وداؤٹ اینی کمپلین. تذمر بالذاء الزکی، زکی والا ذا. ہاں یعنی ضاد، زال والا زال. ہاں. زال نہیں والا نہیں نا، دال کے بعد زاد. ہاں ہاں وہی دال والا زکی زاد، والا، دال کے بعد زاد. زکی. ہاں یس جی جی تمام. جی. ہاں ذکیون کریکٹ. هذا لفظ جديد أمامي. أحسنت. والسؤال الثاني هو أنك ذكرت لفظا عربيا معناه entertainment. ما هو اللفظ الذي استعملت بين كلامك؟ انٹرٹینمنٹ نا. ہاں سر جسٹ. ہاں تو اس کے لیے تھا بدعاباته الممتعة هل أنت والخفيفة. تبحث ذلك في كراستك؟ Are you searching in your notebook؟ हाँ سر يس يس. لا يناسب ذلك. لو استعملت ذلك اللفظ فعليك أن تفهم معناه وتذكر معناه. هل وجدت ذلك؟ we'll take care next time. هل وجدت ذلك اللفظ؟ हाँ سر ملا نا یہ بتا آپ کو نہیں ملا آواز نہیں آئی. نہیں سننی پایا میں. اچھا سر بدعاباتی الممتعة. ممتعة is entertainment. اوكي. والسؤال الثالث هو من خارج كلامك، ليس في كلام من كلامك. هو هل يمكنك أن تذكر الدعاء المنقول في القرآن؟ نحن علينا أن ندعو الله لوالدنا. هل تذكر ذلك الدعاء؟ ما فهمت السؤال؟ لا هل تذكر الدعاء المذكور في القرآن عن والدين؟
قرآن سے کوئی دعا نہیں لی میں نے. نعم، أنا أعلم ذلك أنك ما ذكرت أي دعاء من القرآن، ولكن أسألك من خارج الكلام، هل تذكر ذلك؟ याद है आपको कोई ऐसी दुआ من القرآن ہاں اچھا اچھا یاد ہے. الذي فيه ہاں دعاء سورہ اسراء. للوالدين؟ ہاں ہاں سورہ اسراء میں ہے نا سر وما آ، هو الدعاء؟ کہ کہ مطلب وہ هل أي منا؟ ربنا. طب دعا یاد نہیں رہی بٹ ان پہ رحم کرنا کہ جب میں چھوٹا تھا تو هل کہنا يمكن لأحد they brought من me up. هل يمكن لأحد من الأخوات أن تذكر ذلك الدعاء الذي يوجد في القرآن؟ رب نعم، ارحمهما كما ربياني صغيرة. أحسنت، بارك الله فيك. رب ارحمهما كما ربياني صغيرا. وكذلك الدعاء الآخر هو ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب، وهذا أيضا في كلام الله المجيد، وهو في سورة إبراهيم، أظن كما أظن في سورة إبراهيم. أحسنت. فبعد الأخ شعيب، نحن نتوجه إلى أختنا بشرى، أختنا الصغيرة وبشرى. ما هو موضوعك يا أختي بشرى؟ سر لو كانت عندي آلات الزمن. لو كانت عندي آلات الزمن فماذا أفعل ذلك؟ نعم، ابدأي يا أختي. بسم الله الرحمن الرحيم. إن كل إنسان يتمنى. سر میری آواز آ رہی ہے؟ نعم، ہاں. میری إن آواز آ رہی كل ہے کے لیے إنسان. کوئی بتائے کیا عربک بول سکتے ہیں ہم؟ کوئی بھی بتائے. هل تسمع صوتي؟ هل تسمع صوتي؟ ہاں ہاں. هل صوتي يصل إليك؟ دونوں الفاظ اس طرح کے بہت سارے الفاظ استعمال کر سکتے ہیں. نعم. إن كل إنسان يتمنى أن يعود إلى الماضي ليصحح أخطاءه. أنا أيضا أفكر كثيرا في ذلك. لو كانت عندي آلات الزمان لرجعت إلى الأيام الدراسة في الامتحانات التي لم أحصل فيها على نتائج جيدة. سأذهب إلى تلك الأيام وأدرس بجد ونشاط، وسأراجع وسأراجع الدروس أكثر من مرة، وأصحح كل غلطاتي التي وقعت فيها. لو فعلت ذلك لحصلت على درجة مرتفعة ولا كنت سعيدة جدا. أريد أيضا أن أرجع إلى المواقف التي لم أتصرف فيها بشكل صحيح وأصحح أخطائي مع أصدقائي ومعلمي. هذا سيعلمني كيف أصبح شخصا أفضل. ولكنني أعرف أن الحقيقة هي أنه لا يمكننا الرجوع إلى الماضي، فالزمان لا يعود مرة أخرى. ولذلك ولذلك يجب علينا أن نتعلم من أخطائنا ونعمل بجد في الحاضر لنصنع مستقبلا مشرقا. شكرا. هذه الخطبة خطبة صغيرة جدا، ولكن نعم، أنا أعرف أنك مشغولة في عمل هام، لذلك نعتذرك. ولكن في الأيام الآتية أتمنى منك أن تطول كلامك. فهمتي؟ Yes. وكذلك وجدت بعض الأخطاء بين كلامك. ذكرت في بداية كلامك أن
अराजिउ, मैं मुराजा करती, बार बार पढ़ती, यही लफ्ज था। बुशरा, ما فهمت كلام، ما سمعت كلامك. أنت بشرى موجود في الفصل؟ أخت بشرى، أنت موجود في الفصل؟ أحسنت. أظن آه، كلامي هو لا يصل إليها. وكذلك أريد أن أذكر الأخطاء الأخرى. هناك هي قالت معرفة متعارفة، ما أعرف ما كتبت، ولكن المضارع يكون مرفوعا هنا، ولا نقول معرفة، متعارف بضم الماء. فنعم أختي صبيحة، أنت مستعدة اليوم؟ نعم. ما هو موضوعك؟ بيتي. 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 أحسنت. نعم، ابدأي كلامك. بيتي نعمة من الله، المسلم يشكر الله على بيته، البيت مكان الراحة. بيتي صغير ولكنها جميل. في بيتي 3 غرف وهي واسعة ومهوبات. أمام بيتي حديقة صغيرة، حديقتي حديقة المطبخ غذائية صغيرة. فيها أزرع الخضروات التي يحبها. في بيتي زوجي و3 أطفال يسكنون. أعلم أولادي قرآن في بيتي. البيت مدرسة صغيرة. بيتنا مكان السكينة. حول بيتي خضرة كثيرة. هو موقوع في حي هاد بعيد عن أصوات المرور. بيتي مدهون باللون الفاتح. بيتي نعمة كبيرة من الله، ويجب أن أستعمله في طاعة الله. شكرا لاستماعي. كلامك أيضا قصيرة جدا، ولكن قد استعدت ذلك، نشكرك على كلامك. وكذلك وجدت بعض الأخطاء. أظن أنك قد استعدت هذا الموضوع اليوم فقط، أو لبعض وقت اليوم فقط، يعني بعد العصر أو بعد المغرب استعدت هذا الموضوع، هكذا. مغرب استعدت بات هذا ہے کہ اس الموضوع وقت؟ استعدت هذا الموضوع بعد المغرب نعم. اليوم فقط. यस جی نعم. مصروف تھی، کیا وجہ تھی؟ سر بہت دل نہیں کر رہا تھا کلاس کرنے، بس کر لیا کسی طرح تھوڑا موڑا لکھ. چلیے، رابعہ صاحبہ سے تو ٹھیک ہی ہیں پھر بھی. جی رابعہ نے اس لیے نہیں کیا، رابعہ کو دل نہیں کر رہا تھا. أنت أحسن من أختك رابعة. جزاک اللہ خیر. وجدت خطأين في كلامك. قلت لكنه، ولكن بعد ذلك بدلت ولكنها. البيت هو مذكر أم مؤنث؟ مؤنث. لماذا مؤنث؟ هو مذكر، مذکر. لكنه ہم نے سوری ہم نے لکھا ہے ولاکنہ ہی لکھا ہوا ہے ہم نے، لیکن ایک بار میرے دماغ میں پتہ نہیں کیوں آیا کہ ہم مؤنث پڑھ رہے ہیں اور وكذلك کنہ قلت لکھا ہے. لكنه، ولكن بدلت بسرعة بعد ذلك، جلدی سے بدل دیا آپ نے. جی جی لکھا ہم نے کہ ولاکنہ ہی تھا، لیکن جیسے لگا ہمیں ہم مؤنث کو مذکر بنا دیے، اس لیے وہ ہم جلدی سے بدل تا لیا. کنفیوز کرتا ہے، وہ تا ہے، ایسا لگتا ہے کہ
وكذلك جی ذكرت في كلامك أنت تعلمين القرآن الأبناء. كرري هذه الجملة. repeat कीजिए sentence को. علم أولادي قرآن في بيته. أعلم नहीं, أعلم معناه I learn. teach के लिए टीच करना أعلم. أعلم हाँ सही लिखा है बिल्कुल, पढ़ा आप गलत नहीं है. यस अल्लम अल्लिमु أعلم अल्लिम. अच्छा अच्छा. ماضي علم, مضارع يعلم, مصدر تعليما. علم يعلم تعليما معناه تدرس, to teach someone. ठीक है ना. और अल्लिम. علم जी जी. يعلم معناه to learn. अच्छा فلو अच्छा قلت أعلم القرآن فمعناه أنا أعلم القرآن, أنا أفهم القرآن, أنا أقرأ القرآن. ولكن لو قلت أعلم القرآن معناه أدرسه, to teach. अच्छा अच्छा. علم أولادي جی. في فصلنا الطالبة الأخيرة هي أختي سنة. أنت مستعدة يا أختي سنة؟ نعم. ما هو موضوعك؟ أبي. أبي كموضوع أختي شعيب. نعم ابدأي. بسم الله الرحمن الرحيم. اسم ولدي هو محمد شكيل. ولدي बहुत إن गड़बड़ हो जाएगा. والدي سوري सही. लिखा हुआ है, पढ़ रही हूँ. والدي هو محمد شكيل. إنه رجل حكيم جدا. وهو أفكار عظيمة وعقلية عظيمة. إنه ذكي جدا ولا يمكننا نحن أبناؤه الغلوب عليه في الذكاء. لديه شخصية جذابة للغاية، وكل من حوله يرتبطون به بسهولة. لديه قلب متوازي للغاية، ويحب ويهتم بالجميع، يهئي الجميع باللطف. بالنسبة لي هو أفضل مثال على صلة رحمي. إنه رجل متعلم، لا يفرق أبدا بين الابن والابنته، بل يحب بناته أكثر. لقد جعل جميع أبناءه متعلمين، ووجد أفضل الأزواج لكل منهم. إنه زوج مثالي غاية. كنت أراه دائما يتحدث إلى أمي بطريقة لطيف وناعمة ومحبة. إنه دائما يتأكد من أن بناته يعيشن بسلام في حياتهن. والدي رجل أعمال، وهو أيضا إمام المسجد، وهو لطيف جدا مع الحيوانات أيضا. وقد جعلت إرشاد حياتنا أسهل. ومن صغائه العفو الذي يجب أن نتعلم منه. يبلغ من العمر 60 عاما، ولكنه متقدم جدا في مجال التكنولوجيا والتطبيقات. إنه رجل ذو حياة بسيطة وفكر رفيعا. أراد دائما أن أكون مثل والدي. من النسخ الخط يده إلى نسخ طبيعة وأوقارة. إنه مثلي الأعلى. أحب أكثر من الحياة. آخرا أدعو الله
رب ارحمهما كما ربياني صغيرا وربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. شكرت الله. آمين يا رب العالمين. بارك الله فيك. وجدت بعض الأخطاء في كلامك، ولكن قبل ذكر ذلك الأخطاء أنا أريد أن أذكر أمامكم أنني محظوظ بلقاء والدك، وهو كما ذكرت في كلامك، وهو مستعد للفعل الخيرات، وهو نشيط جدا، وهو يفرح بلقائنا. فنحن نجلس معه، جلسنا معه في الأيام الماضية قبل 5 سنوات أو أكثر. فهو كما ذكرت في كلامك، بارك الله فيه وزادك الله عمره، وأدعو الله كما دعا لوالديه. ذكرت في كلامك لديه ذكرت أكثر من مرة، ایک بار سے زیادہ یعنی کئی بار. لديه نہیں، لديه، لدى هو مجرور. نعم لديه. فهمت؟ اوكي. وكذلك میں انگلش میں لکھتا ہوں، اس لیے میں خود نہیں پڑھ پاتا ہوں، پھر بھول جاتا ہوں. ہاں كذلك قلت هو إمام المسجد. إمام المسجد لا، إمام المسجد. لماذا نصبت إمام المسجد؟ مبتدا والخبر هو يكون مرفوعا أبدا، always منصوب، سوري مرفوع. هو إمام المسجد. اس مسجد سے بھی ہمارا تعلق ہے. تعلق کیا؟ کس سے جڑے ہیں؟ ٹھیک ہے. 2-3 غلطی اور لکھی تھی لیکن میں خود نہیں پڑھ پا رہا ہوں. جائی جات میں لکھنا چاہیے، اردو عربی اور انگلش میں دقت ہوتی ہے. انتی قد خطأتی فی الضمائر، پروناؤن میں بہت آپ نے غلطیاں کی ہیں، جیسے ہو اور ہا والی جو میں نے آپ کو غلطی بتائی. آپ نے جو میسکولین کے لیے ہو ہے، جب وہ مجرور میں آئے گا تو ہی ہو جائے گا. اس طرح کی کچھ مسٹیک صحیح ہے، اس کے علاوہ کوئی خاص مسٹیک نہیں ہے. ٹھیک ہے. احسن تھی، بارک اللہ فیک کی. اچھا خاصا لمبا تھا آپ کا. تو آج کے اس میں اگر میں پوزیشن دوں تو پہلے نمبر پہ شیب صاحب آئیں گے اور دوسرے پہ آپ آئیں گے. ٹھیک ہے نا؟ احسن. چلیے ٹھیک ہے. کتنا ٹائم ہے ہمارے پاس؟ ابھی ہمارے پاس 8 منٹ اور ہے. چلیے کچھ اور کرتے ہیں، بہت دن ہو گیا کچھ اور کیے ہوئے. سر وہ اسپیکنگ والا ہی اچھا تھا. آئی مین کیا کہہ رہے امپروو ہیں؟ ہو رہا تھا اس میں نے وہی جو آپ بک بند کر کے آپ کوشچن کرتے تھے اینڈ دین وی ہیو ٹو آنسر، سو وہی والا اچھا تھا. اس میں ووکیبلری جو بھی پوچھی وہ یاد رہ گئی ابھی تک. میں سمجھا نہیں، وہ والا جو ایکسرسائز کو ہی ہم کر رہے تھے. ہاں یعنی یس یس سر، یعنی یو اب کین آپ وہی آسک کریں اینی گے نا. تھنگ آپ جیسے. تو لاسٹ کلاس سے وہی کر رہے ہیں، تو بک پڑھیں گے تو وہی کریں گے. جی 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 ہاں، مطلب وہی کائنڈ آف کیا کہتے ہیں کانورزیشن جیسا ہی تھا، تو وہ کافی اچھا تھا. زیادہ فائدہ لگے گا. نہیں وہ بڑا کرنا چاہتا. چلیے میں عربک میں کچھ بول رہا ہوں اور پھر اس کے بعد پوچھوں گا. بک ہے میرے ہاتھ میں، اس سے میں بول رہا ہوں. میں سوچوں گا مشکل بھی نہ ہو. شیر ہی کرتا ہے، اس سے مشکل ہو جائے گی. العربیۃ بین یدیک. چلے پین اور کاپی لے لیجیے، وہی کریں گے جو اس سے پہلے کر رہے تھے. ریٹرن والا. یہ آپ کے سامنے ورڈس ہیں. اس میں سے میں پہلے ہٹا دیتا ہوں پھر بولوں گا. میں جب وہ آپ کے سامنے شو کروں گا اس کے بعد آپ کے پاس 1.5 منٹ کا ٹائم رہے گا، یا 2 منٹ کر دیتے ہیں اگر 1.5 منٹ کم لگتا ہے تو. 2 منٹ کا ٹائم رہے گا. اس منٹ میں آپ کو جو ورڈ کا معنی پتا ہے وہ
वर्ड लिख के माना लिखना है, वाजे रहे कि जो वर्ब आप लिखेंगे उस वर्ब का 3 नंबर रहेगा और जो नाउन लिखेंगे उसका 2 नंबर रहेगा, ठीक है ना? तो इस हिसाब से हम करेंगे, दो वर्ब और नाउन दोनों, जैसे हर्फ का कोई नंबर नहीं रहेगा, जो इला अला उन सब का कोई नंबर नहीं रहेगा, ठीक है ना? तो आपको सिर्फ और सिर्फ क्या लिखना है, वर्ब्स और नाउन। क्लियर? वर्ड भी लिखिएगा, उसका माना भी लिखिएगा, ठीक है? ये रही बात आपके सामने, और सफर चालू हो गई है। 2 मिनट का आपके पास टाइम है। Every noun will give you 2 marks and every verb will give you 3 marks. And if you can write mazi muzare, then you can achieve 4 marks. 4, 3, 2. और अगर नाउन का आप जमा और वाहिद दोनों लिख दें तो आपका वो 2 से 3 हो जाएगा, दोनों में एक एक बढ़ जाएगा। ओके, टाइम अप नाउ। जो भी किया है फटाफट भेज दीजिए, इस सेकंड में भेज दीजिए। तो एक चीज बस मैं और बोलूंगा, उसके बाद एंड। आई एम वेटिंग। असाइनमेंट वाले ग्रुप पे भेजिएगा। शेफ साहब, आईटी वाले सबसे पीछे रह गए। अच्छा चलिए आगे। नहीं आया शेफ साहब, आईटी वाले सबसे पीछे कैसे रह गए? चलिए, फोन स्लो है सर। चलिए 2 मिनट आप हमारे पास और बचा है। मैं बस एक सवाल दे रहा हूँ, कॉल डिस्कनेक्ट होने तक, उसके बाद 1 मिनट तक टाइम रहेगा। यानी अभी 54 हो रहा है, 50 बल्कि 9 बजे तक का टाइम है आपके पास। गूगल मत कीजिएगा और कुछ और यूज मत कीजिएगा। वी हैव टू मेक अ सेंटेंस विच इज सुटेबल टू टॉक इन हॉस्पिटल। हॉस्पिटल से रिलेटेड कोई भी सेंटेंस, और सेंटेंस 4 वर्ड से कम नहीं होना चाहिए। 2 शर्त है, हॉस्पिटल से रिलेटेड हो और 4 वर्ड से कम ना हो। 5 मिनट का टाइम है इसके लिए आपके पास। बी ऑनेस्ट, डू सर नॉट यूज। यस बोलिए। कब कॉल डिस्कनेक्ट होने बाद है ना 5 मिनट का टाइम? नहीं, अभी से लेकर के 9 बजे तक है बस टाइम। 9 बजते ही, 9 बजे के बाद वाले का 0। जी। नाउ यू कैन स्टार्ट। चलिए मैं कॉल अभी डिस्कनेक्ट कर रहा हूँ, कोई मसला नहीं है। बट सेंटेंस शुड बी अकॉर्डिंग टू हॉस्पिटल एंड इट शुड बी एटलीस्ट
it should have four words, ऐसे दो at least four words. ठीक है ना? दे दो हाँ। अस्सलामुअलैकुम। अरे तुमसे तो मेरी मुलाकात हुई थी। कौन है ये बंदी?